قلبانی سے زما استاد اور کتابوں نے ما توئی والے تو تقلید کے ما سیب سے مجبور ہے ذا عجمی سریما دا قرآن و دا حدیث پا فهم کیا پا شرح کی تو علماء تا محتاج ہے چاہیرہ تا وضاحتو کی ما توئی دا خبر خودی ٹک تا تا عمرو پاسے والے روانے ابو حنیفہ کلم مرشوی دے و شافی کلم جب دونا تپوز کہ یہ ندا نورستان مولا و کنر مولا لا تیزن تا زموی رضانا کہ اقوالو پس اتللوے نائے کہ خدا مڑی ہو دے جمدی سسوال نشتا اقوال و مسائل خلی کلی شویدے و پتواتر راگلے او کہ تقلید دا چالاس نیولوے نو بے ٹک تا دا مڑی ہو دے جمدی و پکے فرقے موخو مسائل پس روانی واخو مڑی ندی یوا دیم دا چی پا دی جمدو پا علم و پا تقفا میں اعتماد نشد دا پلس روپو خرسی گی یقینا آغا تقوی آغا اخلاص آغا خشیت الہی آغا جڑا آغا دا پا آغا شان نوی نو پل دین دا دین تابیب دا چی پا 15 روپے خرسی سنت پا نتی دا ماز پخیم نا پس ناس پا وزیر سنت تی کا خودل تا بخپی ارتای زکر چی دا پا دے کے خپل تا شخص پاتی کی نو دے تا بزیات اہمیت ورکی چی خپی ارتی کے او دا ماز پخیم سنت بنکی ناس پا دم المشیم ورسان مواسطہ رہا اور دیر عمر میوزے سبق ویلے نو ما تا معلوم دی چی بنے پا تقوی پا اخلاص او دا امت پا خیر خواہینا شور شفا بعد پکی خوی مخلصان وی خودو کشیوی آنا کہ والی تقلید کی تاسو تا ست تکلیف کہ ٹک تا دم مقام تا رسیدلے نو صحیح کہ تقلید پرید نو ٹک اور دا نو ارچا بے والی ویتا پخلا اور سڑی وی والی اجتحاد بند سے اجتحاد بند نہ دے اور کہ تانا دا تا پوسو کم چلی امام بخاری پشان حافظہ بند نہ کنا نو چاک بند کرے نا خوشتنا منتوخا ہے دا امام بخاری پشان کل محدث متقی پرزگار شتا اسو دا خیر دا پارا دا چاسپکا میں غارا دا ناری دمرا زمنان دا خبر یاد علا رہے چی دا سلور وارا فقہاو دا مذاہب و علماء چی دی کہ پا اختلاف پا عقیدہ کی پا بعض خبروں کی کہ پا فرو کی و یو بلتے باطل ندی ویلے او یو بلتے پا غلط ندی ویلے او پا یو بلے حکم دا مبتدی و دا مشرک ندی لگو دے پا خلاف دا غیر مقلدین غیر مقلدین دی مذاہب اربعو تا باطل ہوئے او دیتا مبتدعان وی بدعتیان او فقه تسپک ہوئے او دا امت علماء وی ٹکت پا غلط تیر شوی دی دین تے ضرر رسول دے نو پا دی بدی شی زمانگا دی سلور وار مذاہب تا غلط او مذاہب خپل کور کیا بل تا غلط نہ ہوئے ٹھول شیر و شکر ذکر اختلافی مسئلوں کے پا اجتحادی مسائلوں کے پا دیکھی یو بلتا غلط نشوی لکی دے بیگامی کتاب کا تھا شیخ عبدالقادر جیلانی مشہور بزرگ غنی کتاب ناوی کہ یو حنفیو نکاح تڑی دے یو خز بلا ولی رغنور مذہبونو کے سیننا یا یو حنفی مسلس کی عصیر العنب مسلس دا نور ورطا حرام و احناف جائز ہوئے فدی بحکم نکے لکدا مجتہدن فی مسائل لی طول آئمہ دی والا خدا دی دا غیر مقلدین دا فتنہ چنا دا فتنہ پا دینا چی دی پا مذاہبو کی دی طولو تا باطل وی حکم پی سخ لگے نو دے جہال نے نو سمرا پا عقائد و مسائلوں کے خلاف خیوق بل تا باطل نے دے ٹھیک تا اجتحاد دے